عيينا باسكو او ليو كو لا شارج تنقص لا شارج زادت وين اون سيتواسيون دو فيبلس ما كاش ميدسان ما ماتلوش امون لا فامي مام حنا ولينا نخافو. سي دكتور سليماني maître assistant en anesthésie réanimation CHU باب الواد. Alors ce qui est sûr c'est que موجة ثالثة رانا فيها parce que le nombre تاع les infectés corona et le nombre de décès et le nombre تاع les malades hospitalisés dans des unités Covid qu'elles soient réa ou médicales, il a explosé. Les lits Covid, ils sont saturés et tous les hôpitaux راهم معمرين. Et même les gens وعلى بالي كاين الناس عندهم جيرانهم ولاد حومتهم هم يشوفوا باللي هم عندهم اكستراكتور دوكسيجين في الدار alors que هاد الكلمة واحد ما كان يسمع بها من قبل. الناس ولاو يعرفوا واش معناتها اكستراكتور دوكسيجين ولاو يعرفوا واش معناتها اوبي دوكسيجين ولاو يعرفوا مام وين يعمروا الاوبي دوكسيجين وكيفاش يديروا بها. دونك ولاو الناس يوسبيتاليزيو ا دوميسيل. Probablement c'est un variant جديد هذا c'est sûr qu'il soit delta ou la alpha ou la bêta. On n'a pas de séquençage ou on n'a pas de document officiel qui atteste de cela, c'est-à-dire اللي يورينا ولا يقررنا بلي هذا هو le variant اللي هو في الجزائر. Mais حنا autant que médecin sur le terrain اللي نخدموا مع الكوفيد ça fait 2 ans, ce qui est sûr بلي هاد الخطرة le virus il a changé. يعدي plus facilement. Ce qu'on a remarqué, il suffit واحد في الدار يتقاس ولا واحد في الجيران باغ اكزومبل يتقاسوا من بعد كاع لا فامي تتقاس على ضربه en même temps. Deuxièmement, la gravité. Le virus هدايا les signes بانوا بلو رابيدمون ماشي كيما الاول كان 3 ايام سان سين ومن بعد يبداو لك لا بريميير سيمين يبداو لي سين يجيو بروغريسيفمون لا غورج لا دياري دوكا لا سي ديريكتومون ان جور دو جور يبداو لي سين بارفوا ميم لو بروميير جور ترويزيام جور يبداو لي سين ريسبيراتوار والناس يبداو ديساتيرو ستادير يقولوا ما يقدروش يتنفسوا. اي ان ترويزيام كريتير سي كو اون ا ريماركي بلي يقيس لي جون 20 ans 30 ans 40 ans en plus de ça ما عندهمش ميم با دي maladies chroniques, c'est-à-dire ما عندهم ني لا طونسيون ني السكر ني سونسمان ني عندهم القواط ني عندهم كونسير وهكذاك ويدخلوا اون ريانيماسيون ويموتوا. qui veut dire بلي هاد لو فيروس il a changé il a muté كيما نقولوا حنايا. Alors, les symptômes كاش يبدانا généralement la majorité des gens ils rapportent la notion تاع يحسوا مع الاول بالفشله. الفشله هذيك تبدا تزيد ومن بعد يشبه لا غريب يقول لك قاسني كليماتيزور ولا ضربني الهواء فيو كان نستعملوا بزاف كليماتيزور ولا دوشت وقاسني كليماتيزور دونك سا كومونس كوم سا. ومن بعد هذيك الفشله نيفيسيل تبدا السطر تاع الراس ولا غورج تحرق يبدا يتبحبح ومن بعد من تما يبداو rapidement les signes respiratoires, c'est-à-dire يبدا يسعل ويبدا يحس بلاجين ريسبيراتور وتطلع له الحمى والفشل يزيد عليه. بارفوا كاين ناس ما يقدروش ميم با يوقفوا يحكموا الفراش كيما يقولوا والحمى تزيد عليهم ومن بعد هادوك لي سين ريسبيراتور اون 2 3 جور يتفاقموا الانسان ما يقدرش يتنفس حتى لازم له الاكسجين. والناس ولاو دوكا كاع يعرفوا الساتورومات يشوفوا لا ساتوراسيون تبدا تحبط له ويعرفوا بلي لازم له الاكسجين يسوا في الدار يسوا في لوبيتال. كيفاش يعدي الانسان او ديبي الانسان يقدر يعدي يكون يعدي ميم بلا ما عنده لي سين ومن بعد يبداو يبانوا لي سين يقعد يعدي. Le problème d'Oka, c'est que non seulement vous l'avez bzaf, mais la charge virale, c'est-à-dire le virus, il est très contagieux, il y a dit rapidement ou bzaf. Et deuxièmement, l'insan il doit y 2 à 3 jours avant ou comme il y a dit, il y 5 à 6 jours après, باش تبدا تنقص la contagiosité تاعو. Mais parfois يقعد يطول كثر وهذا selon la charge virale, c'est-à-dire شحال من عندهم فيروس اللي يدخل في الكور ديالو وشحال تلقى من فيروس d'un coup. Premièrement, يجبد روحو على الناس باش ما يعديهمش. et deuxièmement دوكا بالسيف لازم يلبس لابافيت باش ما يعديش au moins سي بروش اذا كان يحبهم. il doit faire le test. كاين دوكا لي تيست انتيجينيك qui sont rapides même pas en 20 minutes يعرف le résultat تاعو est-ce qu'il est positif ou la négatif, surtout les 2-3 premiers jours. ولا يدير la PCR, c'est le test le plus spécifique 24 à 48 heures باش يخرجوا les résultats. quelle que soit la situation اللي يكون فيها الانسان اللي يشك بلي هو مريض ولا يشك عداوه لازم يجبد روحو ويلبس لابافيت تاعو حتى وين كونفيرمي بلي هو مريض ولا يكونفيرمي بلي ما هوش مريض.
لازم نعرفوا حاجه سي كو هاد لو فيروس مالغري كو il a changé ويقيس لي جون ويقيس ميم لي جون اللي ما عندهمش لي مالادي كرونيك il peut être grave si chez personne mais il est encore plus grave عند ناس خاصه اللي عندهم القلب الانسوفيزونس رينال لا طونسيون اللي عندهم السمنه اللي عندهم لي كونسير ولا اللي عندهم ليمينو ديبريسيون صادير اللي عندهم نقص في المناعه هاد لا طونش تاع العباد ils sont plus fragiles صادير كي يقيسهم لو فيروس ils ont beaucoup plus de risques باش يقيسهم une forme grave et surtout s'ils sont pas vaccinés il vaut mieux يكون حجر لازم نعاودوا نجبدوا روحنا لازم نعاودوا ندخلوا للدار le plus important باش تاني نكافحوا هذا سي لا فاكسيناسيون chose qu'on avait pas مع الاول كنا متخوفين باسكو حاجه جديده وندار تري رابيدمون وما على بالناش لي سيكال لي زيفي تاعو مي دوكا راهو جاز الوقت ça fait plus d'une année que les gens sont en train de se faire vacciner partout dans le monde si on se fait vacciner واش يصرالنا même اذا يقيسنا le virus ما راحيش exceptionnellement راح ندخلوا لوبيتال وتقيسنا une forme de nécessité une hospitalisation à l'hôpital et encore pire une hospitalisation en réanimation dans ce cas-là même les hospitalisations في l'hôpital راح ينقصوا donc la charge في l'hôpital حتنقص et la prise en charge des malades ça sera meilleur الناس ما يكونوش متشاحنين بيناتهم même la pression sociale راح تنقص عليهم عيينا وعياو كامل physiquement et encore pire moralement عيينا parce que au lieu que la charge تنقص la charge زادت وين en situation de faiblesse ما كاش médecin ما ماتلوش عمود لا فامي même حنا ولينا نخافوا شغل الموت راهي معنا tout le temps le risque il est tout le temps là le risque ندخلوا للدار نديو الفيروس معنا le risque نشوفوا ان دي بارون الى اخر le risque نشوفوا هذاك الولد يبكي على باباه ولا هذاك الاب اللي يبكي على مرته ولا على بنته ولا على وليده كي نشوفوا روحنا ديباسي وين ان سيرفيس يرفد زعما 9 لي مالاد فيه 30 مالاد واش راح دير لهم سي فريمون ديبريمون ايماجيني واحد يشوف طول طون هاد لي شوز حطوا روحكم في بلاصتنا كو هاد لو فيروس يقتل وهذا لو فيروس راهو هنا ماهوش راح يروح ولازم نتعاونوا il faut se protéger باش ان شاء الله يا ربي برحمه الله ربي يرفدوا علينا